زمیندار ایکشن کمیٹی بلوچستان ءِ بنجاہی جار ءِ سرا صوبہ ءَ لین ءِ سبسڈی ءِ ہلاسی ءُ کیسکو ءِ نیمگا چہ لین ءِ دورانیہ ءَ کم کنگ ءُ لوڈشیڈنگ ءِ ہلاف ءَ صدر زمیندار ایکشن کمیٹی خاران ملک منظور نوشیروانی ءُ اے دگرانی سروکی ءَ کوئٹہ خاران مزن دگ ءَ نیو بس اڈہ خاران ءَ ٹائر روک کتگ ءُ دگ ہر پیمیں ٹریفک ءِ واستا بندش کتگ ءُ ننداک جتگ ءُ زہرشانی ہم درشان کتگ۔ انت، ما خاران ءِ تہا ہم روڈ ءَ را بند کرتہ، احتجاج کنگ ءَ انت۔ احتجاج ءِ مقصد ہم کہ استے ادا کیسکو ءِ ناروائیں، گوں زمینداراں ناروائیں سلوک ءِ۔ کیسکو کہ استے ہٹ دھرمی ہوتی آتا عین فصل ءِ ہمے تیاری ءَ کہ استے آ بجلی ءَ نا بارت انت اور انون خاران ءِ تہا ہم چار رو دیما کیسکو ءِ ذمہ داران گوں ما تحریری صورت ءَ یک معاہدہ ءَ کرت، لیکن ہما معاہدہ ءِ تاریخ پورا نہ بو۔ کیسکو ءَ کہ استے ہمے گھنٹہ ءَ کم کرتنت تو صرف اور صرف 2 گھنٹہ آ بھی بغیر وولٹیج ءَ خاران ءِ اے وختا کم سے کم 14، 15 کہ استے فیڈر انت، مچ فیڈران ءَ یک جاگہ الہ کرتہ۔ آئی اے زمیندار کش پالیسی خلاف ءَ مروچی ٹوٹل کہ استیں بلوچستان ءِ تہا روڈ بند انت، جام انت، بلاک انت۔ اے 2 گھنٹہ ہمارا منظور نہ ایں۔ اے 6 گھنٹہ ہم انشاءاللہ تعالی شد پد زمینداراں 6 گھنٹہ ہم منظور نہ ایں۔ پرے خاطر کہ ہما زمیندار ٹوٹل بلوچستان ءَ چلائینگ ءَ، بلکہ ٹوٹل پاکستان ءَ چلائینگ ءَ، لیکن ہمے زمیندارانی بلوچستان ءِ خلاف ءَ، بلوچستان ءِ زمیندارانی خلاف ءَ مرکز ءِ یک پالیسی ءِ، انچیں پالیسی ءِ کہ مخلوق ءَ را پہ خودکشی ءَ مجبور کنت۔ تو اے حوالہ ءِ سربرا نوں زمیندارانی سرا کفن بستہ اور سوال پیدا نہ بیت، تنا وقت یا تک کہ وتی نوٹیفکیشن کینسل نہ کرتہ، زمیندارانی بجلی آنی بحال نہ کرتگ انت، سبسڈی آنی بحال نہ کرتہ، اے احتجاج انشاءاللہ تعالی۔ یک نیمگا سیلاب ءَ جتا، سیلاب ءِ تباہکاری اور شاہی ءَ ابید چہ گورنمنٹ ءِ حکومت ءِ یک دگہ ظلم و ظالمی یے کہ آ بلوچانا وڑے نہ وڑے آ معاشی حالت ءِ تہا یک قتلے کنگا انت آئرا۔ ویسے بھی آئی دل سرد نہ انت، چو کہ آدگہ قتل آئی نسبت ءَ کم انت اور ہمے بے وسی ءِ خاطرا یعنی ہمار تباہ کنگ ءِ خاطرا وڑے نہ وڑے آ چہ دگہ یک راہ درگیجی۔ مرچی اگر اما خاران بند کرتا، اے اما سلسلہ آوان حل کت، جی بسم اللہ نہ کو، انشاءاللہ اما وتی پروگرام بلوچستان لیول روان دیما بند کنن۔ من زمیندار ایکشن کمیٹی ڈسٹرکٹ واشک تحصیل شاہگڑی پریزیڈنٹ، ہم مرچی کہ زمیندار داتگا، باقاعدہ مروچی اما اے پروگرام کرتگن کہ تاکہ آوان خبر کپی کہ اے بجلی ءِ واسطہ ءَ خاران ءِ مردم مزید کہ است دوارہ دیما درکئیت۔ بلوچستان ءَ ہر ٹیم ما نظر انداز کنگ ءَ۔ اگاں بلوچستان ءِ مردم چست بئے گوشی غدار ءَ۔ غدار نہ صاحب، 2 گھنٹے خاطرا تا بیا بجلی ءَ یک کہ بگوشی ما زمینداری ءَ کن، زمینداری بوت نہ کن۔ ہم وتی حق ءَ لوٹن۔ ہم بلوچستان ءِ مردم وتی حق ءَ لوٹن۔ برائے مہربانی ہم بجلی ہم بحال کن۔ گیش زہرشانی ءَ اے دگہ زمیندار واشک شاہ و گڑوے زمیندار ہم ہوار بوتگاں۔ زہرشانی ءِ سوب ءَ گاڑیانی دراجیں قطار جوڑ بوتگ و ٹریفک ہر پیمیں روک و آؤکانی واستا سرجم ءَ مہتل بوتگ۔ وش نیوز، خاران۔